مخصوصاً عزیز بؤیوک آتامیز جناب آقای حادثه نظری‌نین روحو یاد اجماعاً صلوات. الله، الله، جمعه آخشامیدیر، الله، هئچ قارداشی باجییا چوخ گؤرمه. باجینان قارداشین آیری مهر و محبتی اولار. حاج خانیم نظری عزیز، بیلیرم، دونیا بویو دئییبسن، الله، قارداشیم، منی سنه قوربان ائله‌سین. ایندی ایسته‌ییرم بورادا سنین دیلینجه دئیم، قارداش. فقط بونو منه دئننده گؤروم، منی کیمه تاپشیریب گئتدین، ای مهربان. آنلاماز آنلاسین، قانمایان قانسین. آذربایجانلی‌یام، ائلیم وار منیم. نه فارسام، نه اوروسام، نه ده کی عرب. الله وئریب، آنا دیلیم وار منیم. چوخ چتیندیر اؤز دیلیمدن دؤنم من. اییلمز داغ کیمی بئلیم وار منیم. باشین ساغ اولسون، آی آنا وطن، بیر عزیز اوستادیم کؤچدو دئییرلر. الهی‌دن گلدی اجل فرمانی، آیریلیق شربتین ایچدی دئییرلر. ایللر بویو زحمت چکدین، چالیشدین، دیل یولوندا یانا-یانا آلیشدین. آمما چوخلو-چوخلو محکمه‌لرده دانیشدین. یاخشینی یاماندان سئچدی دئییرلر. یارادانین البت بئله ایمیش نظری، آتاسی رحمتلیک عزیزدیر، اؤزو ایسه نظری. یئکه‌نلر ایسته‌مز بو دونیادا سئوینن زری. چوخلار وارینی قویدو، کؤچدو دئییرلر. پدرم، تو بزرگ بودی و بزرگ رفتی و من حالا میان این همه افتخار و این همه درد تنها به یک چیز فکر می‌کنم. ای کاش باز هم گم می‌شدم، تو با کلماتت پیدایم می‌کردی. آتام، سنسیز منه دونیا قفس اولدو. هر بیر نفسیم گؤنلومه بیر ناله سس اولدو. خیلی ممنونم، خیلی لطف کردین. نمی‌تونیم واقعاً زحماتتون رو جبران کنیم. ایشالله تو شادیاتون بتونیم ذره‌ای جبران کنیم. ممنونم، مرسی. الله تعالی رحمت ائله‌سین. واقعاً چتیندیر آتانین آیریلیغی، او دا قیز اوشاغینا. طرفیندن، تک‌تک بزرگوار قوناقلاریمیزین طرفیندن، تماماً عزیزانی کی، طی بو یئددی گون کلّهم، کلّهم محافل و مجالسلریمیزده حاضر اولوبلار، تک‌تکینین طرفیندن مصیبت وارده‌نی خانواده‌های معززایا، بخصوص مرحوم جناب آقای نظری‌نین او گول بالالارینا، نوه‌لرینه، مهربان باجیسینا، همسر بزرگوارینا صمیم قلبیدن تسلیت عرض ائدیرم. لئن لم تنتهوا لنرجمنکم ولیمسنکم منا عذاب الیم. گؤزلرین شیرین زبانیم بابا. وای منه وای. هانسی وفالی بابا. وای بابا، وای. بیر ده غمه دؤزوم یوخ. منیم اوغلوم، وای داداش، وای. دور ای منی آغلار قویان. قارداش، اؤلدوردو سنی. اونا خاطر کی، روحونون شادلیغینا و مخاطرین گلیبلر، زحمت چکیبلر، اونلارین دا تمام اؤلنلرین روحونون شادلیغینا بر زبان محمد صلوات. عالی صلوات احسان ائله. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. تک‌تکیزدن تقدیر و تشکر ائله‌یه‌لر. بنده بو گونلریم، هفتمین روز جناب آقای نظری، هامیلارینیزین اللریندن اؤپورم. الله بو بیرلیگی، مودتی بیر-بیریمیزه چوخ گؤرمه‌سین. اللها آند وئریرم، اللهلیغین خاطرینه. جمعه آخشامی رحمت گونو سر مزار جناب آقای نظری. الله سیزدن راضی اولسون. اونلار کی گونو بوگونه کیمی بیزه ارزش وئریبلر، گرک یئییبلر، اصلاحلارینا یئتیرمه‌ییبلر. خواهش ائدیریک، خواهش ائدیریک، حتماً، حتماً گرک تک-تکیزین خدمتینه یئتیرردیک. ولی خوب، دئدیم ده، آچ آیاسیز آدام فیکری بیر یئرده اولمور. بنده‌یه دستور وئردیلر، خدمتینیزه عرض اولام کی، گلن چیخادین، اصلاحلارینیزا یئتیرین، حاضرلر غایبلرین خدمتینه یئتیرسینلر کی، ساغ اولون. چوخ چوخ زحمت چکمیسینیز. بسم الله الرحمن الرحیم. آغا، ببخشید، من گئتدیم بونلارین آلماغا، ایستافه دئییلم، خدمتینیزده اولامام. جناب آقای نظری، گول بالالارینا، عزیزلرینه، مهربان همسرینه، بزرگوار باجیسینا، کلهم ایسته‌ینلرینه صبر جمیل عز جلیل عنایت ائله. جناب آقای نظری‌نین تک ساغ اول، یاشایاسان. ان‌شاءالله. سیزین کیمی اینسانلارا بورجلویوز. الله رحمت ائله. الله رحمت ائله. هرچند احتیاطلی اولمور. احتیاطلی اولمور. او بئله ساغلیغیندا او کی خدمت دئییل. اونون آدی همیشه مقدسدیر و واردیر بیزیم اوچون ده دائمی. سیزلر ده بو آدی یاشاتماقدا چوخ زحمت چکیرسینیز. بیر دونیا ممنون. بورادا زحمتلریزی، یعنی، ان‌شاءالله خوشبختلر، شادلیقلاردا چوخ ممنون. نییه، نییه؟ الینیزدن گلن او همیشه بیزیم باشیمیزین اوستونده ایدی. یادی، آدی همیشه بیزه عزیزدیر، خاطره‌سی بیزیمله برابر یاشایاجاقدیر، آدی دا یاشایاجاق. چوخ ساغ اولون. ساغ اولون. ممنون. ساغ اول، ساغ اول. ساغ اول. مرسی. البته من دست نوشته‌دیم. بیزن چشه تایپ ائله‌یم، تایپ ائله‌یم. نه، مرسی، قوربانام. تایپ ائله‌رم، یوللارام. باش، چشم. مرسی. شماره‌نیزی تاپامادیم. مرسی. اولمور آخی، بله ده، فقط 10 دقیقه، 10 ثانیه اولور. روبیکادا دا 30 نه، نه، نوشته. دئدی، ایندی دئدیم، آلدیلار. مرسی. تشکر. مرسی، اللرینیز آلماسین. تشکر. اجازه‌نیزله. ممنون. چوخ باشیمیزی اوزاتدی. ساغ اولون. هر سیز ائله هامییا. تشکر.